ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير۔ وہدے کہ وتی پونگ و سامانش پچ کتنت، دیستنتش وتی بنمال کہ پر ترینگ بیتگ انت پہ آہاں۔ گوشتش کہ اے مئے ابا جان، ما دگہ چے لوٹیں؟ اے مئے بنمال انت کہ مارا پدا دیگ بیتگ انت۔ نی ما دان کاریں و وتی برات ءِ نگہبانی ءَ کنیں و گیشیں کاریں یک ہشتری بارے، اے ارزانیں بارے۔ قال لن أرسله معكم حتى تؤتون موثقا من الله لتأتونني به إلا أن يحاط بكم، فلما آتوه موثقهم قال الله على ما نقول وكيل۔ یعقوب ءَ گوشت کہ من آئی ءَ ہچ وڑا گوں شما دیم نہ دیاں، داں ہما وہدا کہ شما من ءَ محکمیں عہدے بدئیت چہ اللہ ءَ کہ شما آئی ءَ الم ءَ منی گورا رسینیت، بید ءَ ہما وہدا کہ شما درہا گرگ بیت۔ پدا وہدے کہ آہاں دات وتی محکمیں عہد، آئی ءَ بزاں یعقوب ءَ گوشت کہ اللہ مئے گفتارانی سرا نگہبان انت۔